ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ውጽዕ ፍኖተ ብርሃን ድምጽ ሓቂ ፍኖተ ብርሃን ድምፂ ውጽዕ ፍኖተ ብርሃን ድምፂ ሓቂ ፍኖተ ብርሃን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘለዓለም ሥላሴ ኢትብላ እምኔሁ እስመ በዕለተ ትበልዕ እምኔሁ ሞተ ትመውት። ክቡራንን ክቡራትን ህዝብ እግዚአብሔር ኣብ ምሉእ ኩርናዓተ ዓለም ኮይንኩም ነዚ መንፈሳዊ ፕሮግራም ትስዕቡ ብምሉእኹም ሰላም ንዓኹም ይኹን፣ ሰላም ንኩልኹም ይኹን። እቲ ሰላም ኣምላኽና ጎይታና ኢየሱስ ክርስቶስ እውን ምስ ኩልኹም ይኹን። ክቡራንን ክቡራትን ለማዓንቱ እውን ከም ትማሊ ኣምላኽና ብሰላም ኣሕዲሩ ኣውዒሉ በዚ ርእሲ ትምህርቲ እዚኡ ሓቢርና ክንጸንሕ ክንመሃር ቃሉ ክንሰምዕ ስለ ዘዳለወና ክብርን ምስጋናን ንዕኡ ይኹን። لمعنت ون نريو تمالي كابزو قمنالو وريزة فترة معراف سلسة تبقسنا عينا حابرنا خنصنح نايتوانا من اختنا نريو زلنا كساب حجيز تمهرنا ايو كساب حجيز رأنا ايو اب نايفنو تبرهان ميديا نيتورك اب اركايف افتنا يوتيوب تسعينو سلازلو كتكاتاتلو وتخليهم تمالي وانا زو قمنالو جن اتناي فترات فطاري املاخنا እግዚአብሔር ሁሉ ዓለም ዝረአን ዘይረአን ዝፈጠረ አምላኽ እግዚአብሔር ለለ ሁሉን አብሊጾን ዝፈጠሮ ወድሰብ ምዃን ሪኢና ኢና ወድሰብ ከዓ ድማ ዝኣዘዞ ትእዛዝ እግዚአብሔር ወድሰብ ወይ ድማ ነቦና አዳምን ደደና ሔዋንን ብፍላይ ድማ ነቦና አዳም አፍት መጽሐፍ ቅዱስ ብግልጽ ከም ዘሪየና ዛሃቦ ትእዛዝ ሪኢና ኢና ኩሉ ሂብዎ ክብቃዕ ከሎ ተሓንቲት ናይ ኪዳን ምልክት ወይ ድማ ናይ ኣዛዝን ተኣዛዝን ምልክት ኮይና ክትነብር ኣብ ገነት ማእኸል ካብ ዝተፈጠረት ጽቡቕን ሰናይን ክፉኡን ካብቲ ታብተንጽር ታብተፍልጥ ዕፅ ወይ ድማ ኦም ፍረግን ከይበልዕ ጥራይ ተኣዚዙ ይኹንሞ ቤተ ክርስቲያንና እውን እናምህረቶ ከም ዝመፀት ከም ተኣምነሉ እውን እቲ ክቡር ወዲ ሰብ ቃል ኣምላኽ ትእዛዝ ኣምላኽ ተቐቢሉ ኣብ ዝፀንሐሉ ጊዜ ብሰላም ኣብ ዝነበረሉ ጊዜ በምስጋና ተዋሒጦ ኣብ ዝነበረሉ ጊዜ ብፀጋ ኣምላኽ ኣብ ዝመላለሉ ዝነበረ ጊዜ እንከ ሓሰቦን ከየስተንተኖን ሕጊ ኣምላኹ ኣፍሪሱ ምስ ኣምላኹ ተፈላለዩ ካብ ኣምላኹ ኣዝሃቦ ሰናይን ብሉፅን ዝኾነ ስፍራ ወሪዱ ብሰንኩ ኣብ ዝተረገመት ምድሪ ዕሾኹን ተኾርባን ኣሜከላን ኣብ ዘውቀለት ምድሪ ጊዒሩ ጽዒሩ ክምገብ ከም ዝተገደደ ሪኢና ኢና ወይም ሕዚ ንሪኦ ንቅድሚት ንሪኦ ኢና ናብዚ ዝበፅሐሉ ዋና ምክንያት ከዓ ድማ ብምክረ ከይሲ ወይ ድማ ፀላኢ እንካብ ጥንቲ ጀሚሩ ኣብ ዓለመ መላእኽት ምስቶም መላእኽት ጎይታ ሰራዊት እግዚአብሔር እምሃበ አልቦ ሃበቦ ታብ ዘይምንባር ናብ ምንባር እምፅኡ ብቃሉ ብካህሊነቱ ካብ ዝፈጠሮም ቁፅርን ስፍርን ዘይብሎም መላእኽት
اتي قوليه زرقن زنبرة ملأخ ساتنائل زتبهله بعلو كاب بعلو حسيت وليدو حسيت تفليقو أنا إيه فتاري علامات أنا إيه نايز كل فتاري لو بمتنسو بمقحدو حسوت بحسوت أمينو بحسوت أملاخية وأنا فتاري إيه بمبالو كاب علم ملائكة زورده ساتنائل زبال نيو مئة نجد ملائكة يفتيرو እግዚአብሔር ታፍቶም مئة نجد اتحاد نجد ساتنائل زحزو نجد انكاب علم ملائكة ناب مدري ناب سيول كم زوردن فلتينا زيو قدسات مصحفتون ابوتاتنا بمنفس قدس صحافلنا يردنا ايو نابنت اكل ابي يوحنس رايين تريخمو ሚካኤልን ሰራዊቱን ነትርጉም ዘንዶ ነትገበል ተዋግእዎ ነገር ግን ክእሎም ስለዘይከአለ ኣብ ሰማይ ምዕረፊ ጽግዕሉ ስለሰአነ ናብ ምድሪ ከም ዝወረደ እሞ ነዛ ምድርና ነዛዝ ምድሪ ዝወስዞ ወደቀላ ድማ ወይላ ተባሂሉ ከም ዝተጻሕፈላ ንርኢና ስለዚህ እዛ 10 ነገድ ዝሓዘ ሰራዊት ዲያብሎስ ርኩስ መንፈስ فرقو تحت أب سماين مدري تدفير والقل عفو ناي أير جانين نولو بتلمدو ويم بحقون تاوخ عدم ما عم مدري زملالسو تام مدري وريدهم دم كساب سيول وردو ملائكة ناي ركسان ملائكة النوية نعذنت لومي أبتقرأينا خم تري وذلهم تفلالي مدياتات وزوج أب فلا أبتقرأ فتح جرق زياب هيرز خونت أفتح بعلبس وقدس أون سلامة وانجل السبخلا قدمتين تغنون وإسرائيل أملاخك زيافير حدا أملاخيو نعوخ عاب بفتصم لبخا بفتصم حيلخا بفتصم منفسكا أملخ توهيلو أبزداقم كمستسحفة سازني أن الله مدر أقازي مدر سابا مدر أخصمون بنايلم ياسوا وعد ما مدر تقرايون انكاب قدم جميرنا خري خلنا زي أملخوت ناي بحق أوري صنيحة أصنيعو إلشاداي نزخونا حدا أملاخ ناي مملاخ جنزبا غير زنبرتيا ستراي كيكونه كسابلومون كاب إسرائيل زسقا ديابير العلو تاوتسيون زحزق زحقفت لا تموسي زحقفت كتمانا ويم دمو عدناينا نينا سلازي بدحريون حقي حدش كيدان ناي مجمريا 34 قويتا مس عرقس حدا عامت وشتون كريستنا بباكوس مخنياز رخبت قدمي قويتا خولد كله هاي قريون بزبع البازين نقص قدمي قويتا مولادو شمون تعمت نقيسو زنبره دحري قويتا مولادو دمون شمون تعمت زنبره بنبازين زمن يميرو هاي قويتا مولادو ونزفسرت اب تنبيت إساياس ون كم ريو أب تاب أخصم ويدم تاب منقست أخصم زنبرة جاندربا ويدم ما جنزب ناي جنزب منستر ناي فاينانس حلافي ناو يروساليم سجيدو كملس غازا استرخب مصحف قدوس ويم تنبيت نبيات نانبب ايو استرخب مسلزي بنبيات استنغره بقريت سرعات حليا زنبرت مدر تግራይ توحاليف عدم حدش كيدان ون كان مجمريا تقبلت نجستاتا ورتو أنا هايمانو زخونو لا نيوانجل أقلقلو تابزي تسيوس ملو إثيوبيا ون توحاليفو ون نوكالي علامات زبره الله استقاو حلا تقراي بزمن زين تاريخهم أبزخونا قصر توريدكم أبزخونو ورداتات أبزخونو عطبياتات مالتي كال أو كل بوتا نسمعو نقرات محزني قالاي يبزلو كله شيطان الله وزبالله كنس مكو فريحمو شيطان خيبلو ومنفس ركوس كيولكواس نايبرخ حربنيا غيرم صوعو نايبرخا نابل صوعلو نسبنا انهزنا انانقطقط زنبرو منافستن يوي كلهم كتفلطو ميغبا قدم يل اندياوم بميدياتات وصيون ابناي سلخلخ زنبره بعلورورو ميلم سمسيملو كالات كما اتم زول حزق عب ميدياتات زوص زلو اب كلن سرو اب تግራይ ሙሉ منافست زورسو زمن ناتم حزبنا باعتم زي
ዝርዕደሉ ዘሎ ዘመን ንሪኦም ኢና ንገለ እዚኦም ኩሎም እንታፍቶም 10 ነገድ ታም ናይ መላእክት ምስ መላእክት ተፈጠሩ ርኩሳን መላእክት ተባሂሎም ዝወደቁ አጋንንት እዮም ስለዚህ ተዋአቶም ተመራሒኦም ሰይጣን بحسوت مخنيات تاو مسورده ينبار علت عربين استفتره خبور ودي آدم بمثل እግዚአብሔር بملك እግዚአብሔር استفتره آدم خبور فطرت آدم كاب أملاخو كاب እግዚአብሔር نخفوليو لببلو تسعان تشعتن نجد ملائكت خدمل كلنا تحاد نجد ودي قول لنا هنا تحاد نجد ودي قوزنا بردمو 10 ነገድ ወይ ናይ 100 ነገድ ሓደ ነገድ ኮይኑ ኣቲ ዘሎ ወይ ደሞ ሓደ ነገድ ንዑቋ ተኪኡ ብብል ተይኮነት ቋንቋ ሓደ ነገድ ከዓ ደሞ ነገድ አዳሚ ስለዚህ 99 ነገደ መላእክት ሓደ ነገድ ዘራ አዳም እንተልና 100 ነገድ ስለዚህ እዚ ዓብይ ክቡር መላእክት ከገልግልዎ ከኽብሩ መላእክት ከኽብሩ ከገልግልዎ ክረድዎ ክሕግዝዎ ዝተዋሃቦ كبر فترة كابجزي أبيهر نخفلي دكاس أنا دكاسون كهول كلنا ركيق يوز دكاس يكونن سعراتون مرائي بيتشا نعون نخفلي لح ولا قدم جنا قدام أبجنة وشتنده الله مسيوان أبجنة كوينم نايجزي أبيهر خبر وريسهم ما أوزن وروجي لح ولا إذن كفوليهم نقدام نهوانن كابجزي أبيهر نخفلي ስለዚህ መላእክት ረቂቃን ስለዝኾኑት ዲያብሎስ ውር ረቂቅ እዩ ዓጽሜ ሁሉ ስጋይ ሁሉ ዝድሰሰ ይኮነ ታይኳዳ ግን ንዓናን ቅዱሳን መላእክት እንተሪኹሞም በዓል ቅዱስ ሚካኤል በዓል ቅዱስ ገብርኤል ካልኦትም ቅዱሳን መላእክት ናዋና ናብ ደቂ ሰባት ክመጹልና ከለው ናብ ሕሩያት ደቂ አምላክ ክላእ ከለው በታ አምላክ ዝሃቦም መርዕድን መፍሕን ዝኾነ حيلهم جرما ما يكون زقول الله صلوا نعور يوم من ملاك ريخة تطاو كتبل سلسلة يدخل جرما ملاك حيال سلسلة خونه نبدأ سباتكم مسخلوا بستفلا لي ملك يوم زفل بزمز بملك عسب بملك سب نايسب ملك عمسال حزام يوم زمز نسب بزدنجس بزفر رح يكون نبر بملاك خورم تتقليصهم أبكر يوم تطاو يخبل يلا حليفون كم مرعدان كوينا من مصحف قدس تجلس علوم سبات نري لنا ويتاخذ لك كله أو لقاس وانجل كتير وخلهم معرف كلته عسرته تم نولت ويم تم حلوت وباسط تملأ كم تخلط ناي كبر أملاخ الكبابي ببرهان كتلغلا كم كم سنبدو ريهم عيتفرحوا استوالوس كلاات ملائكتون بعال قدس ميكائيل قدس جبريل كجلس علوم كله كم زعين الزبالة فرحات برعد بملأخنتهم بحيلهم يرجلوا سيدا بملك عسب بنايسب ملك بنايسب قمت بنايسب كرسي يوم زي جلسوا زي كم مالت سبب عصم سقال لهم مالت يكون بوغرسنا عنا يردونا بو مسيم الرأينا أما صحفي ياسو حموش تتريوون قدوس ميكائيل ياسو خير كله بملك بو تادر ملك عيران خالوتون مسحات الرأيوان بويا سلذي زي ركوز منفس قد اتركوز منفس ون بتماساسا لايكم غير خدي خدي رينا يوكو حدا بوتا ارغيت غزعت خدينو زي باي مسل عزاري ونابا زي باي ولوب تግራይ سمع الله ازي كله باميتيتنج بال مسيل كامراي ناي ممثال نيه بغزوف مسيل يخرا يمخد بدمصي كزبي خدمصوم يخد سرقيق افت غزوف اتيو وشتي يشرح ስለዚህ ናዳም እንየዋንን ካብ አምላክ ንخفلي እተዓብይ ዝተጠቀመሉ እንስሳ ከምተ መጽሐፍ ቅዱስ ጉን ዝነግረና እግዚአብሔር ካብ ዝፈጠሮም እንስሳት ኩሎም አራዊት ይሁን እንስሳት ኩሎም በባህሪ ጎራህ ተንኮለኛ ኮይኑ ዝለና መጽሐፍ ቅዱስ ሊቀደብያት ሙሴ ክጻፍ ከሎ ተመኒ ስለዚህ እቲ ምሕደሪ ዝረኸበሉ ሰይጣን አም ተመን ምሕደሪ ረኸበ تاريخه سفعوا كل ينتروا تاريخ لزخونه معرف رخبة كلهم أو أريد فترة كنا قرنا خلهم معرف كلته إنسانات كلهم ناب أدم نخدو يباركون يرمي أدم سمي وصلهم نيري كل شيء سلذي إنسان زيون زتمن زيون كم كلهم يخيدين سلذي كابلتات مع حدا معلتي
እዚ ፍጥረት እዚ ፍሉይ ኮይኑ ምስ ረኸቦ መእተው ረኸበሉ ኣብ ካልኦት ከኣቶ ኣይደልየን መእተው ረኸበሉ ሎሚ ሰይጣን محدريو يدل إيو محدريو دليو عبزمتشو إذا أتنبر أو كل يأت كم تقول تانا أيس كريستوس وقولنا ما تسونجل كم استحفظ ولنا سيطان كابدك سبات يوص بصولت مسوص ويم هذا خهن بقيتنا مرحنينا بإيس كريستوس وصع إلو انت هفت سب هفت حموم أوصيو مسبارو نبر خاي خيدي بلنا برخا خيدو يدل مو معرفي سئن زعت ولو معرفي سب يدل كله بأمنته صنعت أنكار راسه كوين يرخو كلن دكانسيو حسس يريئن مأتوي سئن لن لبن بمنفس قدوس بأمنت صنع سلا زخونا وين دك توعاتين تخدون مأتوي سئن لهم مخنيات كلهم الأملاك حبونات بسقاق ديابير تبعه خوينهم يرمو سيطان معرف مسانا زيرو اسكين افتز وصخلوخ من لسيلي حسب يزبل نفتز مسخلو جزاي نابز نبرخ من لسيلي حسب بلنا ويت جزاي يقولوا نايت سيطان معرف زنبر وصي نيروس دحرك من لسكلو اتي سيطان نيرو بصوم بصلوت بحيل املاخ زوصلو تملسو مصخلت سبنسو تغبرلو رشعو تملسو حزون كعدمو كمتي تعطن قفو نهبن سقللو بدعرب ساقلا تعطاطينو خمز مو نهب مصي خمز عسلو إذا سبزيو حزون تاب صلوت تاب صوم تاب كله تراقيتو أب كفاءة تاب تنقل أب زخونه يروح ويبل لب والحزب جزيابير زي دايلي أبيوتنا زركب زلو نريو زلنا نجاراتو تمالي تفوشنا دحنا زنبرنا لومون تملسنا أبكم دعين بزحنا جرلا إما دحار مسمى أجر ريم سبلا تروحهم سرقبة تملسوا يخيد بل تملسوا نبرخا يخيد ما مسؤو شو عت تاوز واسو شو عت اغاننت حيزو يملسما افتي سبسون دغنا ملص يوم يحضروا قدمتي حدا غانين زنور سباي እንደገና ታብጾም ታብጸሎት ታብ እምነት ርሒቁ ምስራው ታብ መስነ ምግባር ርሒቁ ምስረኸቦ ተመልሱ ሸውዓተ ርእሱ መጽዩ ኣብቲ ሰብንሱ ይሓድር ነቲ ሰብንሱ ታብቲ ቀዳማይ ዝነበሮ መከራ ታብቲ ቀዳማይ ዝነበሮ ስቃይ ትዳሕረዋይ ዝነበሮ ስቃይ ይብእሲ ዝብል ስለዚ ሰይጣን ኣብ ከምዚ ተሰዊሩ ስለዝኣቱ ናብ ኣዳምን ሔዋንን ክኸድ ከሎ ብሰይጣኑ ኣይከደን برققنته بزسمبد بسلمات تلابيسو سلمات تقاق زيابير تقفيوون تزخنير هيواني تقربون نقر قن أفتات بقتن أفتات خلي يتقربون أفتات من آتي يخيد تسويرو لومي نعلم نايخون هزلنا نايخون أوشتي انتدم حبراو هيوتنا انتدو أوشتي هيوتنا أبستفل علي نقر نحمسن وينو وانا نقر سيطان بقوم منتزمس مانم سيطان كقربو يخلن سيطان لو مزح مسنا زلو ام محدر ناي غبر دقو ابزخونو سبات نحدري كم تقويتنا يسوع كريستوس كبر مسغانا يخونما انتم سم ابكم سيطان انتم مسخاتكم سي تاب سيطان تاوبكم تاب سيطان دامبر تاب ابراهام زرعي مصاهم لك ابراهام تتخون نيركم ما ناي ابراهام سرح نسرحكم نيركم سخاتكم جن ناي غبري ابكم ناي ديابلوسكم تغبروا زبولم منافست ابسبات تحضيرهم بزح نجر كمزي بلاشو كمزي حمومو كمزي الساقيو نعلم كمزي بصبصو عبد ديابلوس عبدنا عبد ثمن آتيو مالتي سلذي تملكتم بار كمتي أما صحف قدس جمرنا يو سنايز نبر عدام بصبغز نبر عدام نعاتهم نخفلي قويتنا يسوع كريستوس أبي يوحنا سونجل معرف شو منتا 4 سيطان سي نحسو تبو إيو قتال نفس إيو حاسد كزارب كاللو دما انتاب بحريو أوصيو يزارب توهايلو كمزي ترقلت 5 نقرلنا إذا سبزي حيي تاب بحريو أفتا تمن وشتخوينو ناي تمن ملحسو غيرو ناي تمن عندبت غيرو نابدينا حيوان كمزي خدمو بزي مخنيات حيوان الدينا እንካብ ዝነበሩ ንአዳምን ሔዋን ከም ዘሰሓቶም መጽሐፍ ቅዱስ ይነግረና ስለዚህ እስኪ ክርድእኩም ኩልኩም ታ መጽሐፍ ቅዱስ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 3 ንሳኽነን ባይና ድሓር ንሱ ምስተነበብና ክንትርጉሞ ኢና ምዕራፍ 3 ታብ ፍቕዲ 1 እግዚአብሔር አምላኽ ካብ ኩሉ ዝፈጠሮ አራዊት ምድሪ ተመን የመና
ጎራሕ ነበረ የማና ጎራሕ ማለት ብጣዕሚ አማቴዎስ ወንጌል ምዕራፍ 10 ዘለውን ኩኑ የዋሃነ ከመርግብ ወጠቢባነ ከመአርዌ ምድር ከምርግብ የዋሃት ኩኑ ከም ተመን ግን ለባማት ብልህታት ኩኑ ኢልወዩ ስለዚህ ጎራሕነቱ ጥበብነቱ ተሞሎ ምዃኑ ታብዚ ወንድርሞ ነታ ሰበይቲ ከዓ በሐቅዶ እግዚአብሔር ካብ ኩሉ ኦም ገነት ከይትበልዑ ኢሉ አዚዝኩም እዩ በላ ተማልሪና ይየና እታ ሰበይቲ ድማ ነቲ ተመን ካብ ገነት ካብ ዘሎ ፍረኦም ኦምስ ንበልዒና ብዛዕባ ፍረ እታ ኣብ ማእኸል ገነት ዘላ ኦም ግና እግዚአብሔር አምላክ ከይትሞትሲ ካባ አይትብልዑ አይትንክእዋውን ኢሉና እዩ ያዝበለቱ ተመልከቱ ተንኮል ረእይዎ ናይ ሰይጣን ተንኮል ሓዛን መሲሉ ይመጸካ ወይ ደሞ খাሊ ምንም ዘይፈልጥ መሲሉ ይመጸካ ድሕሪ ባይታኻ አጽኒዕሎሚ አማኻሪኻ ነባኻ መጽኸሎ አማኻሪኻ በደንብ ገይሩ አጽኒዕኳ እንታይ ከም ዝተባሃልካ እንታይ ከም ዘሎ ሙሉ ኢንፎርሜሽን ምስሓዘ دحر منم زي فلت مسيلي أنت دحن دقنيخا خميل لخي دحن دخي تايد الله خميل لي إذلك كل جن ما يجمر يا كتال لكي تابزل لخي يخود غكي ويكتود غكي سلت مسز الله ما يجمر يا جن ناتكي دحر بايتا ويناتكا دحر بايتا أصنع آيات مس ويزمس ديابلوس يفلتيو زي يفلت أيقونه كبرو تجفف هذا أمبر سجور حق هذا أمبر مسحف قدوسي تكس كل نجار يفلتيو ስለዚህ እታይ ከም ዝኾነ ክመጽኸሎ ግን በተዛዋሪ መርገዲ ይመጻዘሎ ካብ ኩሉ ደኸይት ወልዑ እግዚአብሔር ካብ ኩሉ ብልዕልዎም እዩ ንስ ግን ካብ ኩሉ ኸይት ወልዑ ዲ አዚዝ ይብለሎ ነው አይኮነን እሽተምታው አይኮነን ታው ኩሉስ እንበልዕና ታፍታ ገነት ማእኸል ዘላ እዚ አይና ኢላ ታምስጢር አውጽያ ነገረቱ ንስ እውን ይፈልጥ ነይሩ እግዚአብሔር ከማኸም ዘወለና አዳ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 2:16 تابزي أخي كله خم تبرئس جبرنايو تابزلو أم خفر كل بلع تفتم ما أخل جنة الله تاب أجن خيت بلع بتاز بلع خلا ساعات بجن موت كتموتي خايل ونيري سلذي دي آيات تا تأزاز نزي أنا خفرس جن بتنقل يأتيو بزدية يأتيو لو مي سيطان نعخان خطف نعنان خطف نعخن ختال نعنان نعخاتكن ختال لزمسو بزدية يزمسكن أصنع مجمرة يزمسكن حزانة مسيل يزمسكن تقرقار مسيل يزمسكن اختستوى لي قبك كم يوان كي نخون مالتي دحارة تمن دما نتاس بيتي እግዚአብሔር በታ ካባአ ብትበልዑ ማዓልቲ አይንቱም ከም ዝخفتو ከም እግዚአብሔር ከም ትኾኑ ጽቡቁን ክፉኡን ከአ ከም ትፈልጡ ስለዝፈልጥ እዩ አይትብልዑ ዝበለኩም እንበር ከቶ አይትሞትን ይኹም ተቃራኒ እግዚአብሔር ሲ ከይትበልዑ ዝበለኩም ሲ ትሞት ኮይንኩም አይኮነን ከም ትሞቱ ስለትሞቱ አይኮነን እንታይ ዳይኖም ታዳም እግዚአብሔር በታዝ በልዓሁም ላ በዓልትሲ አይንቱም ከም ዝخፈታ አይንቱም ሲ ከፈታ አይን እሞ ከም እግዚአብሔር ከም ትኾኑ ጽቡቁን ክፉኡን ኩሉን ከም ትፈልጡ ስለዝፈልጥ እዩ አይትብልዑ ዘለኩም ዘሎ በኻሊ አባሃላ ክብር ምስጋና እግዚአብሔር ይኹንሞ እግዚአብሔር ሲ ቀኒልኩም እዩ ከይት ማዕራሪ ወደ ደልዩ ማዕሩኡ ከይትኾኑ ደልዩ እንበር የለን ደርዳ በልዕኹም ዚያ ታብዚያ ተበልዕኹም ከቶ አይትሞትን ታይቋዳስ ከም እግዚአብሔር ማዕረ እግዚአብሔር ክትኮን ይኹም እዚ ዓለምና ዘተራምስ ዘሎ ዘይምስጩዓል እግዚአብሔር ዝበለና ጥሒስና ሰባት ዝበለና ንቀበለልና ናምነት በትዳር ዓለም ንኺ ትዳር ኢሎ መሽግ ሓዳር ኢሎ መሽግርናኒ ሎሚ ትማሊ ተማራዕዮም ወርሒ ከይገበሩ ዝፋትሑ በዚሖም እዮም ገና ኣብ መርዖኦም ምሸት حبيرهم نيرمس مرعى مسودون نمشيتو كل تمعلت ثلاثة معلت جنا شو جميرهم زباسو مليهم زفاتهم مليهم بثلك الكيدان بالزمن زي أبحر جاز ورق له زمنيو እግዚአብሔር زبلن تاي أدم زبلن نانتاي سب أبوون الديون يحدك سبعي أبوون النون يحدك مسويت طابق يزبل أبونا أدم قيتنا يسوع كريستوس ون كعدم أنا بقوريس تتصحفي أنا بقوم من دايلو نزي يرجعيسو እግዚአብሔር حادث جبرو سب عيف ليو እግዚአብሔር ካብ ጥንት ጀሚሩ ጓለን ስቴትን ወደ ተባዕታይን ገር ፈጠሮም ንኽልጥዮም ንኹሎም ባረኹም ከም ዝበለው ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 17-18 ቁጽሪ ጎይታና ማቴዎስ ወንጌል ምዕራፍ 19 ክነግረና ከሎ
እግዚአብሔር በመጀመሪያ በኦሪት ዝገበሮ አይንበኩም ንኹም እግዚአብሔር ወድ ተባዕታይን ጓልን ሳይት ገይሩ ፈጠሮም ወድን ጓልን ገይሩ ፈጠሮም ስለዚህ ንኽልቲኦም ከሓደ እግዚአብሔር ዘስተጻመሮ ወይ ከሓደ ዝገበሮ ሰብ ይፍለዮ ስለዚህ ምፍታሕ ፈጺሙ ዘይግባይ ሽግራት ተልዮም ሆነ ዞም ሽግራት ብውሕሉን ብዝኾነ መንገዲ ትፈትሑ እምበር ምፍታሕ አምላካዊ ፈቃደ ይኮነን ሰይጣን ለሙ ግን መኻሪ መጽ ከም ዘለ ንብራታ ገብረልኪ አይታት ገብረልካ ሓሶታትን ገለ እሞዝ የስተውዓልኪ አምላኽ ሓዳርካ ከይትፈትሒ ምሒልኪ ኢኺ ኣብ ቅድሚ አምላኽ ሓዳርካ ከይትፈትሕ ኣብ ቅድሚ አምላኽ ምሒልካ ሓመመት ደኸመት ዓወረት ሰነፈት መኸነት ኢለ ከይፈትሕ ኢልካ ሓመመ ደኸመ መኸነ ዓወረ ሓንከሰ ኢለ ከይፈትሕ ኢልካ ኢልኪ ቃል ምስኣተኹም በዚሁ أد زمرك تمسك سيطان وشتاعتيا ويدخي ويبخي ويدخا ويبخا ويحفتخا ويزمرك زي تولد تقوينا نسبيتخا هذا قد فتحة الدربية تايتي قوي 5 ساعات مسيا زرندتك فتحية بستفل عليه مس زي عيتهم مخرتي لك زي عيتهم ناي منفس قدس السماء يكون زي عيتهم حداركن خفرسو كم زعينة حزم الكازم زي عيتهم سيطانات بلبهم الله منافست بلبهم الله معناته እግዚአብሔር ከይትፈትሕ ይዘዘካ ሰይጣን ካንታ ይብለሎ ኖ እግዚአብሔር ከይትወልዑ ዘለኩም እኮ እንድሕር ዳበሊኹም አይንትኹም ከም ዝኽፈታ ሰነ ሁሉ ነገር ጽቡቅን ሕማቅን ከም ትፈልጡ ስለዝፈልጥ እግዚአብሔር ከም ዝለኩም ዘሎ እምበር እንድሕር ዳታ አበሊኹም እሲ በከቶ አይትሞቱን ይኹም እግዚአብሔር ግን ካብ አንተ በሊኻ ወመኒ በላይ ታባም ዘላኻ ማዓልት ክትመውት ይኻ ኢና እግዚአብሔር ቃል ናይ ዲያብሎስ ግን ኖ አይትመውትን ቀኒኡልካ እግዚአብሔር እዚ ዝለካ ዘሎ ማዓል أستوعب له زين أي سيطان منفس بس من قديس مسأكازل أب حدار ترى يكون أب سخون السفرة أب زلنا ينقر أب صبوق زلنا أب حمق زلنا أي مثلنا سلازي بدم بجرنا خنلالين يجبنا سلازي كومي يلوز نقرأ زل سلازي إتحسبيت دمّا إتعوم نعين صبقتي ترى نمبلع زبهك صبقتي نعيني الترى نمبلع زبهك طباب كم زلواون سناي مخانا ريا أفتا تافتا فرا وشيدا بلعت نسب آيون أبلعتو نسوون مسأب بلع شعو أينتم تخافته لب بالحزي زي أمس نجرا ديتي ثمن وي أوشت ثمن زل ديابروس زي أمس نجرا كتفتشونكم أيتموتشون كم زي أنت بلعهم أنتوا كفتاين حمان صبون كتفوليهم زي كل بس نجرا أبزي آيات مس تاسسعتين ولا أبزي آيات مس تابحجي كل جزية تري أزنبرت حيوان تري أزنبرت أما خل جنة ما حنت معلت تمنيات تيتفلت النيرة حنت معلت زياس كحيلاس أي تمنيات النيرة تسمني تينبرت بحجينا برات مخنياتو بزح أتاون على حافتني يلا زبل عني يلا كل يلا كله تترفرف حافتني يلا تمجوني يلا كلنا تاي نزعهم زي أون منهم حنت معلت قحيلات تيتفلت نجر جن منفس سيطان كم زعينت مخرمس نجراجن قبل با تمنيت ويدما بحقي تفتره كم جزء أبير كتكون سبوس النايك تفلت كتوس بكاتنا يديابلت مولو كم تبوه جو جبرة زي أنت يتبهال تمنيت منيو تمنيت قبل بهوان حدره بدأ ونقح تولتنا تاز بلس نتا فرس نعيني الزيات بقتي نمبلع عون بسرط أنت خمس خونات تبون كم تون مسيا ترأيتها لوم يبزح حسابات حتيات كنسرح لنا قدمنا بحتيات محسابنا كل نجر أين فلتون كل نجر ده حرجن أتينا كنجورو حتيات بوشنا خدفنا خلا نتزن حسبنا أيون خنفصم قتل له أطفأ أيوه بل يذلك كسبتا نبتا تدرجيت نسخ سبت فصما زبك حيلي ندحيت كويس دفك كاستو الله أبستفعل عليه نجار كنا أتخلنا زخونا نايف حتيات كنسرح لنا أملاخ زي فقر نجار كنجبر كلنا جنا حاسو دلنا زرينا كنجورو إذا دفع النمبر سقطت ندحري تيبل بل دفع أي يذلك زين بدحريو تا حتيات مسفصم كاياجن دحريتا مفصم كاز مسجن كندا إذا أكل سأت مخانس تعلو واي أنا أتازي أنت زجبر نيره زي أزجبر كلها معلت سيارة تدخل نيره إلا خن جزت كنت عسينا نوعد
ነገር ግን አቀዲምና ክንሐስበለና ህፃና አይምሮ ሔዋን እዚ ተሐስበት በቃ ዝራእያ ዘሎ ዓይና ተኸፊቱስ ከም እግዚአብሔር ምዃን እያ ትምነዘላ ከም እግዚአብሔር ትኾን ዓይና ተኸፊቱስ ታያ ክትርትኾን እስኪ ልብ በሉ ናይ ዲያብሎስ ቃል ዲ ትክክለኛ ወይስ ናይ እግዚአብሔር ቃል ተይና ከነዋዳድሩ ዘይንኽል እግዚአብሔር ናይ እውነት አምላኽ ሐቅ ተዛረበ እግዚአብሔር እዩ ሕዚ ግን ናይ አዳምን ናይ ሔዋን ዓይኒ ተኸፈታ ክልቲኦም የምበሊዖም ሔዋን በሊዓላ ንሱውን በሊዓሎ ሓቢሮም እዮም ዝበልዑ ዘሎ ትእዛዝ ተሃወነ አዳሚ ከይትዝንግዑ ንአዳሚ ዝወሃቦ ዘሎ ድሓር ከዓ ድማ ባህጊ በኣይ ዝመፅእ ዘሎ ኣቦታትና መተርጉማ እንዲያውም መጀመርያ ዲያብሎስ ተመን መጀመርያ ከይዱ ዝነበረ ናብ አዳምን ከይዱ ነይሩ ነገር ግን አዳም ነፂግዎ እዩ አዳም ነፂጉ ስለዝነፀጎ ናብ ሔዋን ከይዱ የዋ ሔዋን ግን በተሕይ ዝበልናዮ ተቀቢላቶ መእተው ረኺባ ነገር ግን አዳም ዝነፀጎ ሕዚ ግን በኣ ወጊደ ይበላ ንሔዋን ከድሕነ ይሞከረን ሰብኣያ ግደፍባ እግዚአብሔር እኮ ዓዚዙ እዩ ልኽእውጀ ይደለየን ምኽሪ ናይታ ሰበይቲ ይቕበል ኣሎ ልብ በሉ ወገናተይ ሎሚ ብዙሓት ሰባት ዋላ ኣነ እኮ ይገበርና ሓጢኣት ክንገብር በዓልትና ዘይሓሰብናዮ ብብፆትና ብዝኾነ ሰብ ክንደፋፋእ ንኽእል ኢና ብዝኾነ ሰብ ናብቲ ሓሳብ ክንኣቱ ንኽእል ኢና ነገር ግን ናብቲ ናይቲ ብፃይና ዝመኸረና ጉጉይ ዝኾነ ነገር ኣቲና እንተዶ ነፍሳት ቀቲልና እንተዶ ድማ ቀሰሪቕና እንተዶ ገለ ጌርና ድሓር ምስ ፈፀምና ግን እገለ ይሓወይ እኮ ብፃየ እዩ ዕሽኒ ዝበሃል ነገር የለ እምቢ ናይ ምባል መብት ገጋ ምዃኑ ናይ ምፍላጥ መብት ኣለካ ኣይምሮኻ እንተዘይ ሕጊ ከምኡ ኣይኮነን ሕጊ ሕዘካ እዩ ኣይትግበር ስለ ዝተባሃልካ እገለ እንዲዩ ኢሉና ይትብልን እገለ በታ ዝመፃ ይቕፃዕ ንስኻ እውን ተቐፅዓ ኢኻ ሕዚ አዳም ባዕሉ እምቢ ናይ ምባል መሰሉ ተጠቂሙ ንዓኣ እውን ከድሕነ ይሞከረን እንታይ እኳ ዳ ንሳ እውን በልዐት ንሱ እውን በልዐ ክልቲኦም በልዑ ተስማዕምዑ እዚ ማለት እዩ ሎሚ ማንም ሰብ ብእገለ ምክንያት እየ እኮ ሓጢአት ሰሪሕልካ ይተምልጥን ኣብ ዓለም ክትነብር ከለና ኣብ ሶሻል ላይፍካ እውን ብሰባት ተደፋፊኻ ዝቐተልካ ሰብ بسبات تدفافيخا السرقة بسبات تدفافيخا قبوت تقبلك بزخونة مخنيات تقبلك حتياتينيها قبنينيها أنا علم حقيك حزكا قدني كأسركا كأسعكا قدني أبناء أملاخ فرد تاريخا يقول بين خاتتو آيمر هيبكو آيو مستوى علي آيمرتو هيبكو آيو إمبي نايم بال مسل اللكا على بلدي أكل أيو نساخت أتخلقها مبزحتها أقولكو يسحيتني قلت كويس سحيتاتني بعلخا امين قالو طعيمكو اخاتي خايو بعلخا بزت فخايو ازي سلازغون اختب مخنيات نحاتيات كتقبر كم زي تخل ابزي نغرنا له عينتم تخفتلو حزب እግዚአብሔር عينتم يخفتلو قدمتي عينتم عور نير دخون قدمتي انت ايم رئين نيروم نا እግዚአብሔር አዳምን ሔዋንን ዝርኢዝ ነው ወርንታ አየም አብገነ ዝነበር ሐሴት አብገነ ዝነበር ሐጎስ أملاهم እግዚአብሔር ዝርኢሉ ዝነበሩ ዓይን ሕሊኖም بس أملاهم እግዚአብሔር ዝዘራረቡ ዝነበሩ አይምሮም ሕዚ ዓይን ጥራይ ከይኮነ እዝኒ ጥራይ እዝሩውን ይጸሚሙኒ ዓይንቱውን ሕዮም ዝኽፈት ዘሎ እንታይ ክርእዮ እዛነው ናይ እግዚአብሔር ቃል ካብ ምስማዕ ምስጋና ካብ ምስማዕ ተዓጽዮም ካሊእ ክስምዑን ካሊእ ክፈተሎ ዓይንተ አዳምን ሔዋንን እውን ዝርኢዎ ዝነበሩ ናይ እግዚአብሔር ዓጽምነ ናይ እግዚአብሔር ክብሪ ዝርኢሉ ዓጽዮም عويرهم نعلم خالق كريم تخفت الله سلازين من تاي تخفت راي وحزن بعد شعو عينتم تخفتا تراحهم ويم ترحتم ويم ترحهم مخوانهم دما فلتو اي ترحهم مخوانهم دما فلتو قوصل بلس سفيهم كعا اقل دم قبرو تا وصيتا زي ايرهم عينتم شيطان تايلهم عينتم كفت عين صبقون كفون كل خطفلتيهم كم እግዚአብሔር تكون يخم زولهم حسوت سلازنبره زي جبر زي خون سلازنبره عينتم كم زولو تخفيتن ግን ዝራእያ ጥራይ ዝባኖም ምዃኑ ጥራይ ዝባኖም ምዃኑ ዕራቁም ጥራይ ዝባኖም ምዃኑ ሔዋን መልክዓን ሰውነታ ክትርኢ ከላት ቅድምቲው ሓፍረተይ ነበራ
بصقا እግዚአብሔር تشفينا ዝነበረት ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 2:14 ክትሪእዎ ከለኹም አዳምን ሔዋንን ኣብ ገነት ክነብሩ ተለ ጥራዮም እዮም ነይሮም ግን ጥራዮም ማለት ብጸጋ እግዚአብሔር ተማዕቀው እዮም ነይሮም ሕዚ ግን ተመልከት ቋሕ እንትበለት ዓይኖም ተኸፊቱስ ሔዋን ንባዕላ ክትርኢ ከላ መገዛእ ክቡር ኣካላ መሕፈሪ ኮይኑ ተራእያ አዳም ንባዕሉ ክርኢ ከሎ መገዛእ ኣካሉ ዝሕፍር ኮነ ንሱን ተሓፋፈሩ ማለት እዩ ምትሕፍፋር ፍርሓጥያት መጽእ ስለዚህ ተሓፈሩ ስለዝኾኑ እንዳጎዩ ናይታ በለስ ቆጽሊ ሰፍዮም ኣግልድም ሓፍረት ስግኦም ክሽፋን ጀመሩ ዓይኖም እዚ ይዝረአ ሎሚ ሓጢያት ክንሰርሕ ከለና ጥራይ ዝባና ምዃንና ኣይትረዩ ጥራይ ዝባና ይንወፅን ጽቡቕ ክዳን ተኸዲና ንኸውን ኣለና ነገር ግን ሓጢያት ዝገበርናሉ ግን ዓይንትና ተኸፊተን ዓይንትና ሓጢያት ስለዝሪያ ዘላ ጸጋ እግዚአብሔር ታባና ይርሐቕ ክብር እግዚአብሔር ካባና ይርሐቕ ስለዚህ ካባና ክወጽ ከሎ ክምለስ ዝኽእል ብንስሓ ብጸጸት ተዘይመሊስና በስተቀር በዛ ዓይነት ክንወድቕ ከለና ክብር እግዚአብሔር ታባና ይርሐቕ ጸጋ እግዚአብሔር ካባና ይርሐቕ መንፈስ አምላክ ካባና ይርሐቕ ማለት እዩ ስለዚህ አዳምና ሔዋን ኣብ መንጎ ጥራይ ዝባነም እዮም ጠጠው ዞለም ማእኸል ገንደ ብድሕሪኡ ቆጽሊ በለስ ምስፋእ ተጀመረ ኣብዚ ውሽጢ እንዳለው ክብርን ምስጋና ንዑ ይኹን ድምፂ እግዚአብሔር ኣብ ገነት ተሰማይ ልብ በሉ ዋና ንመሃሮ ዘለና ትምህርቲ እቲ ዘወረደ ኢልና ጾም ዝጀመርናሉ ወይ ቅዱስ ያሬድ ዘወረደ ዝበሎ ወልደ እግዚአብሔር ወልድ ካብ ሰማይ ዝወረደሉ ምክንያት ንኽንረክብ ኢና እቲ ካብ ሰማይ ዝወረደ ካብ ባህሪ አቡ ከይተፈለየ ካብ ባህሪ መለኮቱ ከይተንቀላቀ ከይተፈለየ ከይረሓቅ ከይወረደ ከይተፈለየ ናብ ዓለም መጽኡ ካብ ድንግል ማርያም ዝተወለደ ወልድ بدحر سقاويو إيسوس كريستوس نابزي مسألو مخنيات وزينا نريد دمس حي تسمع تملكت حي تحتي أملاخ أي تكبر تبالة كي تبال عز تبالة أدام هوان بليعم لببل بليعم تحقي عفريس أمه تحيس أمه حقي تحصلو خطتا ترايز بانا مخانم فليت أمالو ترايز بانا مخانم حفرت بحفرت كوين أمالو السو تراي كون ندحريز مسألة أبزال قصبة زي أجن إتي فقر زغنا فقر أم إتي بحريون ناي فقر زغنا أملا محراي زغنا أملا فقر ناي بحري جنزوز قبر أملا محلات ناي بحري جنزوز قبر أملا أبزي أخجور خلون سو أبا قدوس ديوس كروسم قداسيو يمكن معلم واسكر عالم حلوك زي أبشر بمنجستول أبزولو مسؤولة يمكن أدامس كدمي تزازو مفراسو እግዚአብሔር ነበር ይፈልጡውን ወምቅን ምቅን መፍጥሩ ያምር ግብር ይፈልጡ ነፃ ምርጫ ዳሂም ወይ ኮይንምበር እድሉ ተጠቂሙ አይትብላ አዝወለ መብተሉ ክበላዓለን ይሉ አቲል አምበር ነጊር ወይ አይትብላ አይሉ ወይ በቃ ዘይመብላ መሰልናቱ እንተ በልዕኻ ከም ተወድቅ ትሞት ካይል ወይ ተሞተ ናይ በዓል መሰሊ مسألة تقيمه وديقني كبر ما نمسب لامي እግዚአብሔር አምላክ አብለል ዝኾነ ፈራደ ይኮን ዝፈርደካ ዘይምእዛዝካ ባልኻይ ጎይታም ተዛሪው ኢየሱስ ክርስቶስ ሕዚ አመወዳታውን ዝፈርዱ ቃሉይ መጽሐፊዝ ፈርደክ ዘይምፍጻምካ ይዝፈርደክ ካብዚ ኺድ ናብዚ ኺድ ዝብለካ ባልኻ ምብርጫኻ ዘምጽኻየ እግዚአብሔር ሂቡኳይ بزمن السقاويون كرييناون ولد እግዚአብሔር زأكل مصي منتخ بيزا خوينيو አድሂኑ ቋይ ኣብዚ መድሓንዚዩ በእምነት ምንባር ዘይምንባር ናትካ ጉዳዩ አይቀበልን ይልካን ድሕረካ ኸይድካ እቲ ተቀበሎ ኮንደምኔሽን ወይ ድማ ሞት ወይ ፍርዲ አባልኻ ዘአት ወደ አንበር እግዚአብሔር ባሃ ይፈርድ እግዚአብሔር ልዕል ዝኾነ ይፈርድ ትምርጫ ባልኻ ኢኻ ትፍረዶ ዘልኻ ምርጫኻ ይሕይል አዳምን ሔዋንን አይትብልዑ ተባሂሎም ኣለው እንተበለዑም ክትመጪኹም ተባሂሎም ኣለው ምርጫውን በናይ ዲያብሎስ ተሳሒቶም በተመን ተሳሒቶም ምርጫውን መብላዕ ይነሩ በሊዖም ኣለው ስለዚህ ናይ ሙዳቆም ናይ ምርጫውን ተጠቂሞም እዮም አዳም ምርጫው ተጠቂመ እዩ ታምናይ እግዚአብሔር ቃል ናይ ሰውይ ተቃል እዩ ተጠቂሙ ታምናይ እግዚአብሔር ቃል ታምናይ እግዚአብሔር ትእዛዝ ናይ ሰውይ ትእዛዝ አኽቢሩ مسابريهم زاوديهم مرجعي خوينا جنا خبر مسكانا ناملاخنا يخون እግዚአብሔር ግን ዲያብሎስ በዚህ መንገድ ድን አዳምን ሔዋንን ካብ እግዚአብሔር ፈለዮም ማለት ስለዚህ ፈለዮም ግን እግዚአብሔር ከም ዘለው ይጥፉ ግን አይበለን ልብ በለው እዚ
موت كتموت يخازل موت بحال سم سم الله أبزي ثلاثة نجار يمسألو حيوان نختبلعه أول بانتي أتيو بهجي ويدما منيوت ويدما تمنيت تايولد الله حتيات تايولد الله موت تمنيت حتيات موت سلذي تمني أتا مستمني تطوي بلتن نتا تمنيت بتكبر أتياتا بتكبر بلع فسيماتا بلعتا مسبلعتا موت تقبلاتا سلذي موت أبزيو كلتا ترقم الله حدا موت سجان ولا مالت نفس سجان كم زفلي سجان عمريت نفسنا بزفترات خدر له مالت نفس حاتنا بسيول نفس صادقنا بجنة خدر له مالت سجانا ما قبري وردلي ناي كله ناي حاتنيا يقول ناي صار كان محمد النهي مع أنهم بسقوس تسيل لنا تنساهم تانا نصبزلا سلذي إذا تحدث عبي موت مالتكن كابجدي أبير مفلاي تعبي موت كابجدي أبير مفلاي سلذي أدم النهوان كابجدي أبير تفليو أدم موت خان مالت شعو بسقود أي موتة بسقود حرقندي أمايت عمس أني حقيقة مدري أدم علاتو جن مسبل عجن زموته تاب أملاخ جن immediately بقت تشعت فلاه لو ميك هبك دي أبكير علاتو أبحات ياس نخلو ودق كلنا ودياونو مودقنا أميننا ناوك دي أبكير نتزي تنبركيخنا نتحر زي تماليسنا نتحر زي تنسينا بعد هلك أسئلنا كابك دي أبكير تفلينا سلازي حاتيات السرحنا الله ساعات immediately أزلنا بمنفس أملاخ بنازلو እግዚአብሔር መንፈስ ቀኒዩና ናምንሳና ምንዓተት መልስና ጸጋና ይመለስ ዘጥፈና ያልታጥፋት ነው ተዛዝ የለ በአንተ ኸይድና ግን ዘጋጥመና አንተ አይተልና ሞት እዩ ስለዚህ ሞት ማለት ታብ እግዚአብሔር ፍላይ ህያ አዳምን ሔዋንን ጥራይ ዘባኖም አብ ቆጽል በለስ ተኸዲኖም አብ ቆጥቋጥ አብ ገነት አትየመለው ሕዚ ተመልከቱ ክብር ምስጋና ይብጽሐዮ ቃል እግዚአብሔር አብ ገነት ተሰማይ ቃል እግዚአብሔር አብ ገነት ተሰማይ ቁጽሬ ሸሞንተ አጋምሸት ምስኮነ ድማ ድምጽ እግዚአብሔር አምላክ ካብ ገነት እንትመላለስ ሰምዑ ክብር ምስጋና ይብጽሐዩ ድምጽ እግዚአብሔር አጋምሸት ኮን ከለኻ ድማ ድምጽ እግዚአብሔር አምላክ ኣብ ገነት ክመላለስ ሰምዑ ናይ ፈጣሪዮም ድምጽ ይሰምዓሉ ሕዚ ታኮን ይሉ ይሆኑ አዳምን ሰበይቱን ከዓ ካብ ገጽ እግዚአብሔር አምላክ ኣብ ማእኸል ኣእዋም ገነት ተሓብኡ አብየት ለዚህ በቃ ድምጽ እግዚአብሔር ምሰማው አዳምን ሔዋንን ካብ ገጽ እግዚአብሔር ክኹብሉሉ ጀመሩ ካብ ገጽ እግዚአብሔር ኮብሊሎም ኣብቲ ገነት ካብ ዘለው ኣእዋም ውሽጢ ኸይዶም ኣብቲ ውሽጢ ኣእዋም ውሽጢ ተሓብኡ ተመልከት ኃጢአት ክትኣቱ ከለኻ ተቐበዝባዛ ኢኻ ትኾን ፈራዕ ኢኻ ትኾን ረዓዳ ኢኻ ትኾን መጽሐፉን ከም ዝበሎ ኃጢአተኛ ሰብ ማንም ከይሳደዶ እናተሰደደ ይዝነብር እናሃደመ ይዝነብር ጽባህ ደኾን እትሓዝ ኾን እጋለጽ ዶ ይኾን እናበለ ድቃስ የብሉን ጉቦኛታት ሙሰኛታት ቀተልቲ ነፍሲ ይኹን መጥፋእቲ ወንጀል ገበነኛታት እዚኣቶም ድቃስ የብሎም እዚ እመንን ኣብ ሓጣው ውሽጢ ገበን ዝፈጸም ካብ ትግራይ ተሃለወ ማዓለብ ዝሃለኻ ድቃስ የብልካ ለይቲ ክትብርር ኢኻ ተሓድር معزي كلب بزجوا مع ساعات نبهرك أخذ حدر نبعلت بيتك مدقس إن كاي أخذ حدر تيز قبر كاي حاتيات نبهرك كاي حدر أزوج أخاي قصري نمان تجمع نرخ أخذ كوري حيت حدر وفويل كاي تدقسن زبدل كاي بدل كبير سلزقونه دقاس كلي يكون حدر أنت سويتون بتمساسلي في اللد خوني خون سمع ده خوني خون زي غير خطر ليت مولو كتبرر كتحدريخ سلذي حاتيات الناسب كمويو أداون يواننا حاتيات بمقبارهم نايدم سكزيابير بسمعلو مهدام جمرو نجر جن كابزيابير مهدام أي كال لومي كابزيابير مهدام أين خلن إكزيابير تخونا لإكزيابير مدر بملعا عالمني وكلهم اللي ينبرو استيتا إكزيابير نزع عالم كام من مار نابذي من مار مش فترة كل سكالو إكزيابير سلازخونا سي كابجس إكزيابير زهادم ولا حدا فترة يل أيتينو قوي تابكر مجلس كاس نبي يخدم
ولا نمسخر تكونوا أقول لك ولا بربارس وستو ولا بتحت مريتو ولا بزخونة سماي نبرر يتم كاركا أبيم كاركا إجزابير زي يقول عديل إجزابير نعلمات نقول زوسن أو إيد زحزنبر إجزابير زوسن نجر الحرب وتازرك بحرب وتاساني يكون سليز كاب إجزابير مدام يكال يعني أبزخونة بوتان جورو زلنا حاتياتنا سبب يريلنا نبر إجزابير يريلنا نجر جن بستفل عليه من جدي ኃጢአተኛ ታትቆይና ዝለበስና ይስጋ ኮራፕትድ ስለዝሆነ ኃጢአተኛ ስጋ ስለስተዋ ገንዘብ ስለዝገበርና አድርጋ ወደ ድሕሪ ድቀት አዳም ወዳቀ ስጋ ስለተቀበልና ፈታው ልብ ስለዝሐዝና ግን እንተ ወዓልና ሐደርና በኃጢአትና ከይተሐጎስና ብዙ ወደቅና የውድቀት አሚንና አምላኽና ዳአይና ክንምብርከኽ ክንሕጸብ ክንስሐ ዘለን ሎሚ ካብና ባህረርካ ተሐድር ታብዘለኻዮ ጊጋ ሙፃ ምድሓኒ ዝምልከተክ ታብዘለኻዮ خفات وسيخة نبغي أبير كتملة سيو تزعبي زلينا زلي أدم نيوان كيرم بجنة تحابو يبلنا له تحابو أبير أملاخ دما نادم كم زير تسوعه أيتي الله كأدم أبي خاني خأدم أبي خات حبي خازني خا أبي نخاني قبل أبير أملاخ زي فلت أملاخ كي مثلك أبير أملاخ كلنا أبي كم زلنا أبجسوي نازل أبيري نازل ግን እግዚአብሔር ታየው አይቲሃሎ ከአዳም እግዚአብሔር ይፈልጥዩ እግዚአብሔር አዳም በይ ከምዘሎ ይሪዮሎዩ ነገር ግን ከአዳም ክልተ ነገር አለው ሓደ ተብ አዳም ዝሕሎ መልሰሎ ከላይ ከአድማ ክሬዝ ግበና ደሞ ከላይ ድማ ተብ አዳም መልስ ይቅበል ከላይ ከአድማ ድሕሪ ብዙሕ ዘመን አቤል ለኻይል خمጽየ አቤል ለኻይል خدልዩ خمዝ ኺል ሙዳቁሪ ወሎ ግን አዳም ታይሉ ይምልሰለ ይሆን ሓደሎ كلاي كعدما أيتي هاللوك خدولي وخمس مس زي وانجلاو ما تيجي يحفلنا يبوي تام تزاري بوي سلازي لبول سلازي حزي أيتي هاللوك عدام كل كله إجزابير عدام استحب اللقط قات زيري خوينا يكونه لك عبك حدث كده نقول أبي هانس وانجل مرام أسر تحدا أيتي قبر كمولا على أزار كبر كله بويتا على أزار تقبر اللو مقابر زي فلت خوينا يكونه يسكر سوسما لبن كلاليتن زمرمري خمت بعد نقرن ناول بزو حسبات يختلوا ونيرم جن أمنتن زي أمنتن زفلت نبرأيو من يا أماني من زي أماني زفلتيو نايسبون بسباس زفلت يكونون زي حتى يكونن نايسب جبري زفلتيو لذي زيو زرئين نازله تاب أدم نتاي كمل خصبهم زله أدم تاي كم زمر سمعوي أيتي الله كيف لله جزير أبي الله خات أدم أبي خات أبي نخاي ولا سلذي أدم تاي لهم ملسي أيتي الله نسخة أدم كأدم سخة أبجنة سمعه ترحي سلذون كدما فريحة حبا أخوي الملس ترحي بخانك تردي والله ترحي سلذون كو حفيرة أتمسح حتيات محفري أي تقدر تبايل كاز تقولون أجر محفريو حد سوى قاسي زي أخي السرح القات إذا زي قاس غير كأنت وين كاس كم غير كهت أمن له واي تحنخ عبي يسوي زي أن حلو زي أن قبر القايرسي زي قبر كأن كتركب عشان قايرك زيابير سلذي حفيرة فريحة إيه تحبي أزني خويلو من لسلو محفر نجر كوين وترمى زي أي فريحة إيه تحب أخو بلو እግዚአብሔር ከአጥራሃ መሆን ካመን ነገረካ እጥራሃ መሆን ካመን ነገረካ ምክንያቱ ቅድሚት ይቆጥራሃ በጸጋ እግዚአብሔር ጥራሃ መሆን ካመን ነገርኳ how do you know ከመፈለጥካ መንርዲኳ ኢሉ ምስወላ እዚ እመነ በለካ ካፍታ ኦም አይትብላ ኢለ ዘዓዘዝ ኳዶ በለኻ ይኻበሎ ህዝቡን እግዚአብሔር ይፈልጠሉ ካፍታ ኦም ከይትበልዕ ኢለ ዘዓዘዝ ኳዶ በለኻ ዲኻ ملس أدم تايخون حلافنا تقبل أدمي أي تبلع على جهر أدمي ما ننا أدمي جزيافير حي أدم تايلي ملس يخون لب بلو قناته لب نبل كلنا أدم تايلي ملس يخون هو أدم كا أذا مساي كتكون ذهب كاني سبيتي يون كويلون زلو وداون رعوة وداون يخسالو يقصالو سبيتي كافتا فرو أم هبات النسي بلع بكا كالي يكون أنتو تاسبيتي بسايت كون ذهب كان سبيتي تافتا أم هبات النسي بلع أبلعت النيان السايا مخنيات يفتر الله مخنيات أتمزبي مخنيات يفتر نحاتيات
حدنا شخمنا إنا نشكم أبكر مجزيابير كن قوم كلنا ننايب عالتنا شخمينا نشكم حتيات نسرح لنا ننايب عالتنا أيو إن مثل لنا إن بناي مبال فقدنا يناق أدام إن بيناي مبال مبتنا يروح أنا تعزيز إينا مبال أبزي كنت أي تذهب كان سبيتي يقوي بالعاد سجاي مس سجاي عصمي زيا كاب عصمتي كاب سجاي توصل السجاي عندما تابسوي ترخيبا أيها سبيتي تبهال قبلهم يمير سباي أبوه نديوني حد بسويتي تابس بزنبرة حد يخرج بزنبرة عدم حتى تبصر حلي جديد بعرف وين بدي عنده هلا بسويتو خم خاني جمرة بليم جمرة بك نسايا أشياء أزيو تخكلين يا زي كون ملسي استجاجي ملسي استزحته ملسي حق زي يقول ملسي امر زي يقول ملسي مخنيات مقباري لو متنسى هذا الله بقطته من يدفعها من يدفعخي عرس خيلك تنسي عرسها تنسي خيلك تنسى عرسنا خيلنا ننسى سبات يوم خمس جيرمنا خنبل أي جبان أدمكو بعلو حلافنت كوسدي جبونيرو حلافنت يوصلن نقدر كن حلافنت بزي موسادو زي أبير يقالوا له ده كون تافت فردي أي حق خادي ولا يكون نقدر ميتفتن بابريو زي مسبله قطتنا بهوان يخيلو اذا فيكتم زغونت هوان ندينا قلع اي مرا ما املاك ادم خمس ولنا من كان افتا سبيت خدم እግዚአብሔር አምላክ ድማነ ታሰበይቲን هوان ማለትዩ እዚ ዝገበርክዮ እንታዩ በላ እታ ሰበይት ኸዓ ወይታ ድማ ተመን አስሒታትኒ ተመን አስሒቱኒ እየ ዝበላኹ በለት بالبونت تمن ذي عيت خكل تمن يسحت وانير جن همتاز بنا يا زياون تمنع عقل قال يد أمبر نانسات الزوج أمبر تمن ناي تمن كت مخرج تقبله لا مي يقول إندي السحيتاتني يقول إندي الكتم مخاني يوم مخنياتي بالكنت تقولي بعلغي نت في السمية زقورة يكون بدل تحتاتي بعلغي أبوي حتى تدقي أنا ما فتوى نيره أدي إنديا ما فتوى نيره أبوي إنديو أنا ما فتوى نيره بيت سبعين ديم أنساتهم ديم فلاليو مني أنساتهم ديم فلالينا لا إم بينا يمبال ما بتناتك يوناتكاي نعم ناين ديم إم بينا يمبال إم بزي مبالكا سلز فصم كايو زخونة يكون نجر حلافنت كتوسد قديت خاي حلافنت توسد لك هذا لازم بار زي بس بلا بدحريو أقول 10 شو እግዚአብሔር አምላክ ነትተመን ስለዚህ ገበርካ ካብ ኩሉ እንስሳት አራዊት ምድሪ ርጉም ኩን በሎ ኣብዚ ሕጂ አይጠይቆን አይሓቶቶን ሕዚ ምክንያት ይፈጠረን ንምንታይ ስለዚህ ቀጥታ ተመን ኣብ ተመን ውሽጢ ዘሎ ዲያብሎስ ከም ዝኾነ እግዚአብሔር ይፈልጣል ስለዚህ ሕዝውን نتتمني خون عفتوش تتمنى زلوا كما يكمل قطة ناب وساني أتوقع زيافير فردي زلوا زيافير نتايلي فرد الله تاكل رجوم كلهم أراويت مدري رجوم كن ولا زي سم نتتمني خون وصدق رجوم كن بخبرها كيد بخبرها مريت كيد بخبرها كيد كل غلق قدميو قار نيروي زخدلو نجار نيروي حزق تايلو بخبرها تفحاو بخبرها خيد لمس كن كل زمن هيوتك دما حامد كتبلعها أمنغو خان أمنغو أتاسبيتن أمنغو زرخان أمنغو زرعان سلي أتكل الله نسور سخا قد كتكايو نسخا دما شخونو كتنكسيخا أبزي عبي كيدان الله تملكتوا عبي خيدان الله الناس سوى الله نخي أبزيو أمنغو خان يبلو الله እግዚአብሔር أمنغو خان أمنغو إذا سبيتن أنت تمن أمنغو خان أمنغو هوانن أمنغو زرع خان أمنغو زرع هوانن سلخ تكليه أمنغو زرع خان أمنغو زرعان سلخ تكليه أتكل الله نسو رزقا قد تكايو زياني جدي حزولي نسو تبلكان نسو زيا تولات اسم تبال بسمو يصوان زلو من مخانين ايغلصون زلو انت ايدا يبلل نسو يبلنا من ينسو
ንሱ ይብለሎ ንሱ እቲ ዘርኢ ማለት ታፍታ ሰበይቲ ዝውለድ ንሱ ርእስኻ ክቅጥቅጥ እዩ ንስኻ ድማ ሸኾንኡ ክትነክስ ኢኻ ታሰበይቲ ምስ ተመን እኔቶ ዘርኢ ተመን እኒሄ እንደገና ናይታ ሰበይቲ ዘርኢ እኒሄ እቲ ናይታ ሰበይቲ ዘርኢ እንታይ ይብለ ንሱ ርእስኻ ቅጥቅጠካ እዩ ይብለሎ እዚ ሰምና ወርቂ ሎሚ ደቂ ሔዋን ኩልና ተመን ዝረአናሉ ነተመን ርእሲና ንቅጥቅጦ ተመን እውን እጋርና ታብ ኩለን ንላዕሊ ኣፀንዲፉ ዝሕዘና እጋርና እዩ እዚ ሰም እዩ ዋና ምስጢር ግን እዩ ዘሎ እግዚአብሔር ዝሃቦ ኪዳን ታብዚ ዝጅመር ንኣዳምን ሔዋንን ንዓና ዝኣተወ ኪዳን ኣብዚ እዩ ንዲያብሎስ ዝረግሞ ዘሎ ኣብ ውሽጢ ተመን ዘሎ ዲያብሎስ ኣንታ ዲያብሎስ ኣብ መንጎኻን ኣብ መንጎታ ሰበይቲ ዝብላ ዘሎ ደሞ እታ ሰበይቲ ትበሃል ዘላ ሔዋን ከይኮነትስ ጓል ሔዋን ስለ ዝኾነት ዘርኢ ሔዋን ዝኾነት ድሕሪ ዘመናት ትውለድ ብርኽቲ ዘርኢ ቅድስቲ ዘርኢ ጽዮን ወይ ድማ ኣዴና ብርኽቲ ዘርኢ ድንግል ማርያም እያ ስለዚ ኣብ መንጎ ዲያብሎስን ኣብ መንጎ ማርያምን ዘርእየና ዘሎ ስለዚ ኣንታ ዲያብሎስ ኣብ መንጎ ዲያብሎስን ኣብ መንጎ ማርያምን ጽልኽ ተክል እንደገና ደግሞ ታፍታ ማርያም ባለ ገለጽ አንበር እሱ ሰበይቲ ዝላ ዘሎ ታፍታ ማርያም ዝውለድ ድማ ርእስኻ ክቅጥቅጥ እዩ ንሱ ቅጥቅጠካ እዩ እዚ ኣብ ሓድስ ኪዳን ብርሃነ ዓለም ቅዱስ ጳውሎስ ንሰብ ገላትያ ምዕራፍ 4 እዩ ናይ ዘመኑ ፍጻሜ ምስ በጽሐ እግዚአብሔር ንወዱ ለኣኸ ተወዱ ትሕጊ ኮይኑ ድማ ታፍታ ሰበይቲ ተወለደ ትንቢት ክፍጸም ከሎ ዋና ናይ መጀመርያ ኪዳን እዚ ተዋና ተስፋ አንቲው ተስፋው ለአዳም ዝብሎ ኣብ ባህርያቆስ እውን እዚ ኣብዚ ንሪኣ ዝኔና ሰበይቲ ምስ ዲያብሎስ ርእሲ ዝቅጥቅጥ እንካፍታ ሰበይቲ ዝውለድ ይትባል ናይ ዲያብሎስ ርእሲ ዝቀጥቀጠ ካብ ሔዋን ዝተወለደ ኣይኮነስ ካብ ዘርኢ ሔዋን ዝመጸት ታፍታ ብርኽቲ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ዝተወለደ መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ናይ ዲያብሎስ ርእሲ ቀጥቀጠልና ኣብ እንጨይቲ መስቀል ጠሪቁ ቀተለልና ነችሞት ታባና አገዘልና መስና መቃብርና ደምሰሰልና ትንሳኤው አፍሰረና ናብ ዘላለም ሕይወት ተሰጋገረና ማለት እዩ እቲ ዲያብሎስ እውን ከዓ በአይሁዳውያን እናሓደረ ክሳዕ መስቀል ክሳዕ ስቀል አይገደፎን ኣብ ልቢ አይሁድ እናኣተወ እናጨከነ ስቅሎ እናበለ እዚ ገበረ ይዝለና ዘሎ ስለዚ ክውራንን በእግዚአብሔር ኣብዚ ኪዳን ይጅምር ስለዚ እምነትና እዚ ወልደ እግዚአብሔር ንምንታይ ዘወረደ ንምንታይ ወሪዱ ቅድስ ዝበልናዮ ቅድስና ንምንታይ ኣሚሩ እቲ ምኩራብ ቤተ መቅደስ ዝኣቱ እቲ ድማ ለመጻውዕ ዝፈወሰ ወልደ እግዚአብሔር ናብዚ መጽኡ ኩሉ ሰርሐልና ዘሎ ዘመን ሓድሽ ንሪኦ ዘለና ዋና ምክንያቱ እንታይ እዩ ሕጊ ኣምላኽ ኣፍረሰ እግዚአብሔር ግን ኣይገደፎን ሊቁኹም ዝበሎ እግዚአብሔር ግን ኣይተቀየመናን እግዚአብሔር ግን ኣይገደፈናን እግዚአብሔር ግን ይጥፎ ይበለናን ታይኮዳ ድሕሪያ ሰዓበና መጸልና ይቅረበለልና ብሞቱ ቤዘወና ነፃ ገበረና ከም ዝበሎ ሊቁ እንሆ ኣብዚዩ ዝመጸል ንጅምሮ ዘለና ኪዳን ኣብዚዩ እንሄ እዚ ኪዳን እዚ ክቅጽል እዩ ብድሕሪ እንታይ ኮነ ኣብ ምዕራፍ 15 ቁጽር 15 ዘፍጥረት ምዕራፍ 3 ቁጽር 15 ለማ አንተ ነቆመለና ስለዚህ ኩልና ከም አዳም ከም ሔዋን ምክንያተይ ንፍጠር بعرسنا بقينا ببقعتنا بزلنا يو نتأمام حتى كسر خلنا بدل كنبدل كلنا نفسواتين اللج أين محلفه بعرسنا قيمنا حلفنا نوصل بدلنا أين نبل سلذي እግዚአብሔር كنزاكل فتونا እግዚአብሔር أملاخ سلذي فتونا دمسو ودياو نسمعنا أبجنة تسمعنا اللومي حق أملاخ فريسنا أبزخونا بوتاز لنا سبات كاب እግዚአብሔር الحق እግዚአብሔር مسانا يرينا الله ስለዚህ ካብ ምኹብል አልወጪና ታምርሓ ወጪና ናብ እግዚአብሔር መምላስ እዩ በዲልና ለና ምባል እዩ በሐዲስ ኪዳን ዘለና ደግሞ ጌታና ኢየሱስ ክርስቶስ ከም ተዘመረና አብይ ቁልፊ አብይ ዝሃበና ዘይውዳ ንስሐዩና እዩ ኩሉ ጊዜ ብዝወደልና እዩ ናውን ምለስ ታይኳዳ ክንጥንቃ ዘለና ግን ብተፈላለየ ምክንያት
ሰስዒና ንኹን ወይ ብዝተፈላለየ ኮራፕትድ ዝኾነ ስጋና ኣጥቂዕና ዝወደቕናሉ እምበር ኮን እንዳገበርና ግን ፕላን ግን እናውፀናይን ኣይ ሓጢኣት ኣይንስራሕ ብእቅድ ሓጢኣት ኣይንስራሕ ጽባሕ ክንስሓየ ሎሚ ክሰርቕ እየ ይንበል ጽባሕ ትንስሓ ኣሎ እንዳበልና ግን ከምኡ ክንገብር ግን ኣይግባእን ንመንፈስ ቅዱስ ኣይንዕሽዎ ስለዚ ኣብዚ ይጽንሓና እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ይቀድስኩም ሒና ዝኔና ጾም ሰላም ፍጹሙና ብርሃን ትንሣኤ ይብጽሐና ኣብ ቅድሜና ዝየውን ደብረ ዘይት እዩ ብሰፊሕ ክንባህር ኢና እሞ እግዚአብሔር ይባርክኩም ድምፂ ህዝቢ ድምፂ ትግራይ ድምፂ እምነት ፍኖተ ብርሃን ድምፂ ህዝቢ ድምፂ ትግራይ ድምፂ